سروزیر بلوچستان میر سرفراز بکتیا ایمنی میان استمانی روچے درگتا وتی کلوہ گشتک کہ ایمنی اگو انسانیت بقا و دیم روی کت کے چاگرتی جوڑ کنگ ممکن ہے مروچی سرجم دنیا ایمنی مسجد چیلنج پاکستان وتی تو کی معاملات شرکن گئے ایمنی حراب کنو کی منفی کردہ چاچم بند نہ کنے بلوچستان جاورانی حراب کنگا دری قوتا نظر انداز کت نہ کنے مکران کوسٹل ہائی وے سربندن دمگا نندانگ بڑھ جاہیں پک اپ اتحاد ڈیپو مالکان و بارڈر ٹریڈ یونین نمگا زرشانی صبا لس مسافراں ہوار 200 کیش شیعہ زیارتی پھنسے تگاں انتظامیہ و زرشانی کنو کا نیامہ گسگرو چا مذاکرات بیسو بیتگاں جعفر آباد پرائیویٹ اسکولہ پرنسپل چکاں بدفعلی پد پرائیویٹ اسکول ایسوسی ایشن نصیر آباد ڈویژن صدرہ پریس کانفرنس چتران کرانا گشتک کہ ویل پد درستی پرائیویٹ اسکولہ نی چک کو استاد ہراسا کنگ بو گیا مردمتی چکا چا پرائیویٹ اسکولہ کش گیا پاکستان دیگر سہ چوک پولیو وائرس چا سرمند بتگا پولیو چا سرمندی چوک بلوچستان خیبر پختونخوا سندھ چا سیادی دارا انوکی کی پد ملکہ پولیو کی کچ 21 سربتا بلوچستان ضلع قلعہ عبداللہ 5 ماہ چکا پولیو چا سرمند بتا کراچی دمک شیشہ پراچا چوکا ناشناسی مردمانی تیر گواریا ٹریفک پولیس کارندہ یک راہ گزی بیران بتک پولیس ویلے جاہا سربتا لاج سول اسپتال سرکنک بتک پولیس ویلے جاہا سربتا کو پٹ پولی بنا کتا ویلے پد ملزم جستگاں کویت دمک ہزارہ ٹاؤنا پارک کے نزدیک کا حالی کی پلاٹا چار چک کے لٹ کٹ کتگی جون رستک پولیس اردا چک زبا کنگ پس سوچک بیتا چک کے جون نادرہ جاہا سر کنگ بیتا اودا چک کے پجار ارمان علی ول محمد نعیم ہزارہ نامہ چبوتا سرجم بلوچستان ملازمانی پگا ڈی ڈی او ہیڈز سرٹیفکیٹ اگو مشروط کنگ بیتگا حالا نریدا سروزیر بلوچستان فرمان سرا محکمہ خزانہ سرجمی بلوچستان ملازمانی ماہوار پگا ڈی ڈی او ہیڈز سرٹیفکیٹ اگو مشروط کتگ آئی نوٹیفیکیشن ہم شنکنگ بیتا صدر مملکت آصف علی زرداری گشتہ کہ اسرائیل غزہ کوش و بحرت مقبوضہ جموں کشمیرہ انسانی حق کے سنگین خلاف ورزی میان استمانی امن و ایمنی واسطہ خطرہ میان استمانی یوم امن موہا پتی کلوہ صدر مملکت آصف علی زرداری گشتہ کہ مروچی دنیا جتائیں دمگا جغرافیہ سیاسی کشیدگی او جیڑائے دیم پانی اسرائیل غزہ فلسطین نسل کشی کن گئے امن میان استمانی روچی مہم حسن وزیر محمد شہباز شریف وتی کلوہ گشتہ کہ حکومت و محلول جنگ و تنازعات اچھا پاک دنیا دیمروی واسطہ میان استمانی برادری ہم کو پگا مروچی دنیا باز تنازعات سبا بارو بانگی آما چھے مارا اقوام عالم نیام اختلافات حلاس کنک و امن واسطہ ہم گرنچے حکمت عملی کنک حجتری نائب مزن وزیر و دری کارانی وزیر اسحاق ڈارا امریکہ تروتاب معطل کتا نائب مزن وزیر اسحاق ڈار مروچی شب نیو یارک کے واسطہ رو کا بیتا کنو آیا تروتاب معطل کتا بنشر ردا دری کارانی وزیر اسحاق ڈارا اقوام متحدہ سمٹ آف دی فیوچر پاکستانی ڈلے جہگیری کنگی بیتا نو شہروں فہروز مہراب پور اسٹیشن ریلا چاچوک ہوا سہ مردم کب تک بیران بیتگاں ریلوے پولیس ردا بیران بتگی سئی مردم یک کے کہلا چا سیادی دارا پولیس ردا بیران بتگی مردم پیروسا نے جوہم نندہ اور ریلا سوار بیگے نیامہ کپتگاں مزن وزیر شہباز شریفہ چینی گروپ نوباس کی وفدگو گندنن کتگ گروپ پاکستانہ میان استمانی معیار ٹیکسٹائل پارکس جوڑ کنا
سرمایہ کاری بورڈ گروپ نیاما ٹیکسٹائل پارک جوڑ کنگے MOU سرا دستخط بتا سرکار گران نیادی کمی دعوی ابھی وردورا کے نہادہ گیشی گندگ دیے گئے ملک اشدری سال سامان نہادہ گران نہادی 0.52% کمی چشکے سالانہ بنا 2001 ابداد 2% گیشی بتا مروچگی کارمرز ویو کے 15 ساز و سامان اور 19 نہاد محکم بتگا پیشیب ابید 12 ساز و سامان نہادہ گیشی رجحان گندگ بتا پاکستان سورے یک تولے نہادہ دگا 3,510 گرام سورے نہادہ 3,000 کلدار گیشی بتا ہائپر ملکہ سورے نہاد برستر سطح سر بتا پاکستانہ سورے یک تولے نہاد 3,500 کلدار گیشی پر یک تولہ سورے نہاد 2 لکھ ابتا 2,000 بتا پاکستان اسٹاک ایکسچینج مروچی بے پارے منداتا مثبت رجحان گندگ بتا 100 انڈیکس 2000 ابسا 41 پوائنٹ سے گیشی اگو اشتا 2000 ابتا 4 سرا بند بتا بے پارے ہفتہ نیاما انڈیکس 3004 پوائنٹ سے بینڈ بتک پاکستان اسٹاک ایکسچینج یکسد انڈیکس ہفتہ وار برستری سطح اشتا 2063 ابتا 2 اثر بتک بے پاری ہفتہ گا یک ارب اشتا 2 کروڑ شیئرز بے پار بتا